بله بنچاف کرنا رمضان شیمشه خودی کافتریا پینه بیگومان برتکین گلک برفرح کار بدانین گلک برفرح لپایخوانین سوسیال مدیادا کسایتین کرد بارویا دیار بکری رایا گشتی دجی باوایی که برفرح لدجی و بنچاف کرنی اکوتی درکفتن مجاری امده لگل حقوق ناس صدق زیلانش دیار بکری بگرندست سلاف بوده که صدقه نها دوباره حقوقی ده لترکیه چی ده کو کافیک مثلا به کردی خدمتی ده او کس بچن بنچاف بکنوی کسی دو تشت جدان آنا داخفن تشتكو خدي في قافة دقو از خدمت به کردی ددم تشتكو سوشيال ميديا آلي نجات پرست تركان آني زمين روجه او دبين تركي قداخه کرنه او دو مجار تشتكي جدايا قداخه کرنه یک زمانه تركي دبه كردي دبه انجليزي دبه او تشتكي دنه او نه امکان کردان هيا او نزي جائزه آلي حقوقي زي تشتكي راس ننه فقط خدمت به کردی داين يان به تركي داين يان به انجليزي او دبه بشرط که دبه حسب القدر یکی دنزی هات کردی نزانه و یا بزانه بزی ترکی آقفی انگلیزی آقفی عربی آقفی به شکل که آلیکاری شرطه یا ترجمانه که یا به شکل که چه خدمت دخوازه او خدمت گرک استفاده بکر مثلا اوه یعنی مانیپولاسیونه که چه بو سر سوسیال مدیای اوه پولیس دوزگر اویا مانیپوله کر هات حساب وانزی او به حقوقیه که ابده بیجن بنچاف کرن هات روژوی که صدق هر واحد خواستم بسانه بن براستی یعنی افو بیاکو لدجی زمانی کردی هیا لدجی کرد هیا مثلا دروشا حقوقی دجی مثلا قواكو لدجي كرديتي آخافتن تو حلوستك حقوقيان جي سياسي نايدا نشاندان قواكو لدجي ملتي كردتي آخافتن تو حلوست ناين نشاندان لي قواكو كردك دخوازان خودي لزماني خود دركبه افتش دبه يعني دواري حقوقي ده دخوازم بي كيجي تجمره بنرخينه مثلا اي ريشال همبري ملتكي همبري زمانكي كرم كقدسل Yani kanuni esası Türkiye se tiştan nastiki yek Mustafa Kemal Atatürk dibêjin aslı wî Türk'nin ew ayrı mesele yek zamanı Türkiye yek zî etnisite Türkayeti müdafaa dike gayr ciwan Kurd Arab ew din insan din mafi wan hususen naye müdafaa kirin yani ev ya kanuni esası Türkiye'de heye یک تشدید هیا قانون که ترکیه ده هیا وقتی که مهاجری که در وطن ترکیه اوی که اصل وان دبی ترکیه یعنی به ترکیه دبیجن ترک soylu etnisite yani Kırgız be, Üzbek be, Uygur be, evi din be وقتی که ها ترکیه جوان به چاوه که دن دنیرن هنه که تش جوان را به قانونی آلیکاری وان دکن تعدا وان ناکن اوی دن قطعگوری که دنه yani دولت ترکیه دولت کی سدی صد حقوق ناونتوی الهی خزایی د پاریزن دولت کی وسانه رژیم کی وسانه دست حکومت ده هنه کی حکومت نرمایی سیاستی وان daha نرمه انسان ما پاری راحت دکه او هنه کی حکومت زی وقت کو دل وان ناخوازه او چاف سوریه که حتی انا 100 سال کریه دجایتیا کردان او زمان کردی خاصتا مجارکی جدای yani mesele sereke bu devlette Türkiye yani o emzanın ki demek ki 12 ایلون شوندا سال 1980 zarın devremde ben Kenan Paşa çend sal şunda zamanı Kürdi bir kanuni kadaha bu yani ahaftin avizi kadaha bu pişti rahmetli uzal ev kanun rakir ana defakto tezdik asimilasyon ser Kurdan ser zamanı Kürdi heye demeşi باشه که کسد که یعنی نها یعنی گلک بیگمان پروسه کی گلک بالکه شی گونه حال ترکیه تیجیانده
مثلا تی گوتن کو اوی ماکزا گونه کنو چی بکن دستور کنو بو ترکیه چی بکن اف دستور دی آزادیان دناف خدا بگره راستیا ترکیه زیده تر بین زمان زیده تر دموکرات و اف پروسه که جیم که قصد که یعنی نها جهی هات دست نشان کردن کل üniversite یا دیجلی دی به شیء کردی بی وکرن دی üniversite دیجلی ای روزی داویجن سر کافتریا پینه یعنی اف روش اف کنجکتورا گولی ترکیه پیکتی نرخاندن آوی گرتش مره بکن اویم دوباره بکم خودی وی قافه بیانات که دا هم بدفکی هم بنویسکی گو ما ترکی قداخه نکریه ام به زمان کردی خدمت دادن او یک مشتری ما تجارت خانه اویا فقط یکی دن و تا خدمت که بخوازه نابجم خدمت نادن چما تو هر یعنی هاتن چندن قداخه نتشتک وساتونه فقط مدیای ترکیه yani gışna hinek evi ki necat perest evi ki dijayetiye zamanı Kürdi dikin dijayetiye Kürdan dikin me hasnakin manipülasyon ekikir go Türkiye kadaha kiriye vi kafeyi evi dozger yani polisi be emri dozgeri hareket diki az vusa kanaat dikim yani vizi vi manipülasyonu باور kir yazı hasabi vi hat ev operasyon şu, ev xwedî vê qafeyê binçav kirine tiştekî dernakeve fakat insanî me de moralize be mîna ku anî zimên yek kanûnî esasî nû Tirkiye nîqaş dike du em keyfxweşiya xwe bînin zimên Üniversiteye Dicle got em dest bi ew perwerde bi Kurdî bikin yani zarok karin beşekî Kurdoloji vekir bibin mamosteyî zimanî Kurdî formasyon bigirin yani bikaribin mamostetî bikin ev tiştekî erîniye bajarê din zaten heve Dersimê heye Çewligê heye Muşê heye bajarê din da heye Mêrdînê heye belê yani vê rewşê da eviya em münaqeşe bikin eviya bînin rojev manipülasyonekî bikin yani 100 sale zimanê Kurdî ew Kurd bi xwe bindestin bê mafin statûyê wan alî qanûnî alî ew hukukî nehatiye naskirin ew yani bêje Türk te'da dibînin Tirkî te'da dibînin eviya yani Arab dibêje min geraîbil hayat yani îroniyekî mezin e. Belê. Bi rastî îroniyekî mezin e. Gelek spas bo te. Kek Sıtkı Zilan ji Diyarbakırê gelme.